دوا توهان جي مٿون، جيڪڏهن ڪنهن شخص کي ڪا تڪليف آ، ڪا بيماري آ، ڊاڪٽر ڏي ويو، ڊاڪٽر ان کي دوا لکي ڏني ته دوا تڏهن اثر ڪندس جڏهن پرهيز ته ڪري. قيمتي کان قيمتي دوا استعمال ڪري پر پرهيز نه ڪري ته صحتياب ڪونه ٿيندو. نماز پڙهڻ سولي آ، روزو رکڻ سولو آ، حج ڪرڻ سولو آ، زڪوات ڏيڻ سولي آ، خيرات ڪرڻ سولي آ، پر براين کان پنهنجو پاڻ کي بچائڻ ڏاڍو ڏکيو. اسان جڪڙجي چڪا آهون گندگي جي هڪڙي ماحول ۾. اسان مسلمانن کي کپي ته مصطفوي ڪلچر سان پيار ڪيون، محمدي ڪلچر سان پيار ڪيون، محمدي تهذيب ۽ محمدي ثقافت کي اپنائڻ جي ڪوشش ڪيون. خبر ناهي ته گهڻا ڏينهن زندگي آهي. آخرت جو فڪر ڪيو. پنهنجو پاڻ ۾ فڪر آخرت پيدا ڪيو. قم نارا. پنهنجو پاڻ کي به جهنم کان بچايو. پنهنجن ٻچن ٻارن کي به جهنم کان بچايو. ڪوشش ڪيو. محنت ڪيو. پنهنجي گهر جي ڀاتين کي چڱو ماحول مهيا ڪيو، پنهنجن ٻچن کي ديني تعليم ڏياريو، اهي ٻچا توهان جي لاء رحمت جو ذريعو ٿيندا. غلط ماحول کان، غلط سنگت کان، غلط صحبت کان ٻچن کي بچائڻ جي ڪوشش ڪيو. ۽ هن وقت بي پردگي عام ٿي وئي آهي ۽ ڄڻ ته اسان بي پردگي کي گناهه ئي ڪونه ٿا سمجهون. امڙين، ڀينرن، نياڻين کي پردو ڪرايو. بي پردگي تمام وڏو جرم آهي. اهڙي ماحول کان پنهنجو پاڻ کي پنهنجن ٻچن ٻارن کان بچايو جنهن جي نتيجي ۾ گناهه پيدا ٿين يا زناڪاري جو ماحول پيدا ٿئي يا بي حيائي ۽ فحاشي جو ماحول پيدا ٿئي. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، من يضمن لي ما بين لحييه وما بين رجليه اضمن له الجنه او ڪما قال النبي صلي الله عليه وسلم سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، پنهنجي زبان جي به مان کي ضمانت ڏيو ۽ پنهنجي شرمگاهن جي مان کي ضمانت ڏيو. ته زبان جو به غلط استعمال نه ڪندؤ، شرمگاهن جو غلط استعمال نه ڪندؤ معنيٰ زنا جي قريب نه ويندؤ، بي حيائي جي قريب نه ويندؤ، غلط ڪاري جي قريب نه ويندؤ ۽ زبان سان بدڪلامي نه ڪندؤ، ڪوڙ نه ڳالهائيندؤ، دوکو نه ڪندؤ، فراڊ نه ڪندؤ، گلا نه ڪندؤ، غيبت نه ڪندؤ. سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، جيڪو ڪلمي وارو انهن ٻن شين جي مان کي ضمانت ڏي، مان محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم ان جي جنتي هجڻ جو ضامن. اسلام رڳو نماز روزي جو نالو ڪونهي، رڳو حج زڪوات جو نالو ڪونهي، نماز به اسلام ۾ آهي، روزو به اسلام ۾ آهي، حج به اسلام ۾ آهي، زڪوات به اسلام ۾ آهي، پر اسلام هڪ مڪمل ضابطه حيات آهي، ڪمپليٽ ڪوڊ آف لائيف آهي. اسلام زندگيء جي هر موڙ تي انسان ذات جي ڪامل رهنمائي ٿو ڪري. ائين نه ته اسان ڪلمو به پڙهون، نماز به پڙهون، تلاوت به ڪيون، ذڪر به ڪيون ۽ پوء پنهنجن شادين ۾ ڳائڻا گهرايون، ناچ ڪرايون، گانا چورايون. پوء ان اسلام جي تعليمات کي اسان ڇا اپنايو؟ سيد ڪائنات صلي الله عليه وسلم جن جي پاڪيزه زندگي ۾ شاديون ڪيئن ٿينديون هون ۽ حضرات صحابه ڪرام جون شاديون ڪيئن ٿينديون هون؟ تصور ئي ڪونهي. حالانڪه نڪاح جي تقريب جيڪڏهن مسجد ۾ ٿئي ته اها وڌيڪ بابرڪت ٿيندي ۽ مسجد ۾ نڪاح جي تقريب سنت آهي. 99% تقريبات نڪاح جون مسجد ۾ ڪونه ٿيون ٿين. نڪاح ته هوٽل ۾ به ٿي ويندو، اوطاق ۾ به ٿي ويندو، بيٺڪ تي به ٿي ويندو، ديري تي به ٿي ويندو. پر جيڪڏهن مسجد جي اندر نڪاح جي تقريب ٿئي ته مسجد جي برڪت مستقل نصيب ٿيندي ۽ سنت جي برڪت مستقل نصيب ٿيندي. منهنجا محترم دوستو! پنهنجن عقيدن کي به ٺيڪ ڪيو، پنهنجن عملن کي به ٺيڪ ڪيو. قال النبي صلي الله عليه وسلم، سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، جنهن حلال کاڌو ۽ پنهنجو پاڻ کي حرام کان بچايائين. هڪ روايت ۾ اچي ٿو ته جيڪو هڪڙو گرهه حرام جو کائيندو، چاليهن ڏينهن تائين ان جي دعا قبول نه ٿيندي. هڪڙو گرهه حرام جو. ۽ جيڪڏهن سڄو ڪاروبار حرام جو هجي ته پوء ڇا حشر ٿيندو؟ الله تعالي پناهه ڏي. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، من اڪل طيبا وعمل بالسنة وامن الناس بوائقه دخل الجنة. توهان ٽي ڪم ڪيو توهان جنت ويندؤ. هڪ ته حلال کائو، ٻيو منهنجي سنتن جي طريقي جي مطابق پنهنجي زندگي گذاريو. مسلمانن کي حضور اڪرم صلي الله عليه وسلم جن جي صورت مبارڪ ڇو نه ٿي وڻي؟ پيغمبر ڪريم صلي الله عليه وسلم جو حليو مبارڪ ڇو نه ٿو وڻي؟ مسلمانن کي حضور اڪرم صلي الله عليه وسلم جن جو لباس مبارڪ ڇو نه ٿو وڻي؟ جڏهن اسان دعويٰ به ڪيون ٿا ته اسان عاشق رسول هون، الله ڪري ته اسان کي سچو عشق نصيب ٿئي حضور اڪرم صلي الله عليه وسلم جو. رسول جو عشق صرف زباني لٻاڙن جو نالو ڪونهي، سچو عاشق رسول اهو جنهن جي زندگي حضور اڪرم صلي الله عليه وسلم جي پاڪيزه سنتن جي طريقي جي مطابق گذري. ان جي قول ۽ فعل ۾ مطابقت ئي ڪانهي. ڀيڏيون پيرن واريون. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو ته اهي نه ڍڪيندا ڪيو. ۽ هاڻي جيڪڏهن ڪو سٿڻ ڀيڏين کان مٿي ٿو پائي ته ان تي ماڻهو کلن ٿا. مان کي به ڪڏهن ڪڏهن دوست مذاق ۾ چوندا آهن، ڊاڪٽر صاحب اڄ ڀلا ننڍي ڀاء جي سٿڻ پائي آيو آهين ڇا؟ ايمانداري ٿو چوان، يعني سنت جي مذاق. ۽ حضور اڪرم صلي الله عليه وسلم جن سخت منع ڪئي آهي ۽ تمام سخت وعيد آهي حضور اڪرم صلي الله عليه وسلم جو. جڏهن هڪ مسلمان چوي ٿو ته منهنجو حضور اڪرم صلي الله عليه وسلم تي پورو پورو ڪامل اعتماد آهي ته حضور اڪرم صلي الله عليه وسلم جن جو هر قول سچو آهي ته پوء بحث ڪرڻ جي ضرورت ئي ڪانهي. اهو جواب ڪافي آهي ته حضور اڪرم صلي الله عليه وسلم جن جو اهو حڪم آهي جنهن جي مان تعميل ڪيان ٿو. غلطيء تي اصرار مناسب ڪونهي. اسان کي کپي ته ڪم از ڪم گناهه کي گناهه سمجهون ته سهي. ۽ اهو به نه ته ننڍو گناهه آ. مڙئي خير آ. وڏا نه ڪنداسين. هي ننڍي نيڪي آ. مڙئي خير آ. وڏيون نيڪيون ڪنداسين. توکي ڪهڙي خبر ته الله تبارڪ و تعاليٰ ڪهڙي نيڪي تي پرچي پوي ۽ توکي ڪهڙي خبر ته الله تعاليٰ ڪهڙي گناهه تي پڪڙي وجهي، الله کان ڪو پڇڻ وارو ته ڪونهي. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو ته معراج واري رات ۾ مان کي جڏهن جنت ۽ جهنم جا منظر ڏيکاريا ويا، هڪڙي عورت جهنم ۾ سخت عذاب ۾ گرفتار هئي، مان پڇا ڪيم ته هي ڪهڙي ڪيس ۾ پڪڙجي پئي آ؟ ته مان کي ٻڌايو ويو ته هن کي هڪڙي ٻليء تپايو هو. ان کي ٻڌي ڇڏيائين، نه ڪجهه کائڻ جي لاء ڏيس پئي، نه ڪجهه پيئڻ جي لاء ڏيس پئي. رڙيون ڪري ڪري چيچلائي چيچلائي ٻلي مري وئي. ان جي ان عمل تي الله سائين ان تي ڪاوڙجي پيو. ان ڪيس ۾ جهنم هلي وئي. ڏسڻ ۾ ته ننڍڙو ڪيس آ، ماڻهو ته روز ماڻهو ٿا مارين. ايذائيندڙ جانور کي هڪ ڌڪ سان مارڻ جي اجازت آ. ايذائيندڙ جانور کي هڪ ڌڪ سان مارڻ جي اجازت آ، ان کي به چيچلائي.